جو تا څومره غټه ښځه وه ما د قرآن د بختور سړي به غټه ښځه وي ولاکه در سره ګپ لګوم الله دې ټولو انډیوالانو نه بختورې بختورې ښځې ورکړي مزې به مې قسم دی که در سره په مسافرۍ کې خو چې در سره ښځه وي ولاکه مو زړه تنګ شي زاکلي وایه مننه یاله ماله مسته ښځه راکړي تورې ته مې شاکې او سپینه را په شا کې او کټ ته مې مکه کې او داسې غټه جینۍ مې ته خوښه کړي مزې بهیې مزې خو دی خو مې نیخه ښایسته جینۍ په پانی پانی آ جامو رنگ ہے سانی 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 آ جامو سلام علیکم اے لڑکی تم کیسے ہو وعلیکم السلام کیا حال ہے ولی اللہ ولی اللہ میں اچھی ہوں آپ کیسے ہیں میں بہت بڑا آدمی بڑا اچھی ہوں بڑی اچھی ہوں ہاں اوکے اوکے ولی اللہ میں نے آپ کو فالو کیا کوئی مسئلہ نہیں میں تمہیں ان بکس پہ بدلک ماروں گا انشاءاللہ کیا گپ شپ ماروں گا انشاءاللہ اوکے انشاءاللہ تم ہماری جان ہو جان کے لیے میں کچھ کچھ بھی کرتا ہوں اللہ میں آپ کی جان ہوں وہ کب ہوا تھوڑا تو خدے دے گھر کا ولی اللہ فلٹر دے پیٹ میں لوگ جان نہیں ہے کو ادھر پہچان مہچان کرتا ہے بس پیار ہو جاتا ہے تھوڑا تو تھوڑا پتورے دم بریکنے لگی تورا څه کې او کلیواله تورا د ملا درد لخې ته څنګه څه خبرې اے اے اورات تم کیدر وو مې دوبای وو آپ څه دوبای آپ کیدر اې ټول ټیک ټاک ترانی جن کې چې دی په دوبای کې دی ټول په دوبای کې دی یو خو ما نه فرانس کې نه په جرمنی نه ساری لڑکیاں دوبای سے یہی بول رہے ہیں ساری لڑکیاں دوبای میں یہی بول رہے ہیں دوبای میں ساری دوبای میں میں ادھر میرا ہمارا زندگی برباد ہو گیا مجھے پشتو نہیں آتی لیکن پھر بھی میں ایموشن سمجھ پا رہی ہوں جتنی بھی لڑکی ہے نا قسم سے جب بھی میں نے پوچھا کہاں سے دوبئی میں کبھی میں نے آسٹریلیا کی لڑکی نہیں دیکھی سارے دوبئی میں ورشے کنا دا جینا کو سر گپ شپ لگا ہوئی تا سو دوبئی کی چھے کا ہوئی آج تک کسی لڑکی نہیں بولا کہ آسٹریلیا سے ہو آپ کہاں پہ ولی اللہ ہم دونوں بہت دور ہے ابھی تک ادھر ٹوائلٹ اور روم ہے کوئی نہیں ہے جگہ ولی اللہ فرانس میں رہے فرانس فرانس او فرینڈز ہمارے ساتھ میں راش کنا تو دے گے ولان دا غلکان دا سر پالو کئی صحیح دا مننا خوشحال او سی یو جہان مننا پالوانا خلق دا پالوان دا فلٹر کسنگا تو بکاری اول دویم دریم دیوان ردا فالو کئی رور میں مننا پا قرآن کا زمان دے خودے ہوئی کہ زمان پا خلا بتاس تو سب پوری جوڑ شنی چی ماں پا میرا انٹرنیٹ جا رہا ہے پالوان نے ٹٹی کا خودے دے غرق نہ کچے غرق شے خیشی وادری مننا دا زمان نیٹ پتہ نہ لگی تو سم مسئلہ دا گائز ڈبل کیپشن مو سے پوری چاہتا میلی چما فالو کی خدا غلکان فالو کی مننا ولی ولا تبو سکا ولی ولا بلا نیٹ سیٹ کی چیشے ولی ولا ولی ولا مانا رکا ولی ولا ولی ولا مانا لیٹ پسا اے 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 لڑکی ہم سے پیار کرو فرانس میں جاؤ یار پینا ایک دفعہ ولی ولا کے لیے چپکلی بن جا ایک دفعہ پلیز ہلو آپ مطلب جیت جاؤ پنشمنٹ دے دو آئی ڈونٹ مائنڈ تم لوگ بنا پنشمنٹ کے مجھے کیسے چھوڑ بس پنشمنٹ پنشمنٹ ہے تم آ جاؤ انشاءاللہ تم ڈبل ٹیبل کا شیشہ ٹکاؤ